وراودته التي هو في بيتها عن نفسه وغلقت الأبواب وقالت هيت لك. قال معاذ الله، إنه ربي أحسن مثواي، إنه لا يفلح الظالمون۔ و رد دیگ شروع کت یوسف ءِ ہما جنین ءَ کہ یوسف آئی ءِ لوگا ءَ، و بند کتنت دروازگ و گوشتی، بیا۔ یوسف ءَ درائینت کہ اللہ پناہ بدنت، بے شک کہ آ منی واجہ انت کہ منا جوانیں جاگہے دات، بے شک کہ ظالم کامیاب نہ بنت۔ یوسف علیہ السلام ءَ وہدے کہ عزیز مصر ءِ جنین ءَ گوں وتا بدکاری ءِ دعوت دات، گڑا یوسف علیہ السلام ءَ گوں ترندی ءَ نہ منت کہ منی واجہ ءَ منا ادا گوں شرپ و عزت جاگہ داتگ، من نہ لوٹاں کہ آئی ءِ اے نیکی ءِ جواب ءَ پہ بدی بدیاں و آئی ءِ احسان ءَ فراموش بکناں۔